الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئامىن. بۈيۈكسەن ئىلاھى، بۈيۈكسەن بۈيۈك. بۈيۈكلۈك ساڭا خاس، مالىكۇل مۈلۈك. مەدھىيەگە لايىقسەن يېگانە ئۆزۈڭ، ئۆزۈڭنىڭ نىشانى، فۇرقانى سۆزۈڭ. سېنى لايىقىدا ماختىيالمايمەن، سېنى سەنلا ماختا، كېسىلدى سۆزۈم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بۇ مەدھىيە بېغىشلىمىسىنى بۈگۈن ھۇزۇرۇڭلاردا ئاتقۇم كەلدى. بۈگۈنكى دەرسىمىز سۈرەتۇل ئەنئامنىڭ 60-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىدۇ. سۈرەتۇل ئەنئام، 60-ئايەت. ئىلگىرىكى ئايەتلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام كىم دېسە، مانا مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇنىڭدىن ئىبارەت دەپ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىملىكىنى، ئاللاھ كىم دېسە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىملىكىنى، مۇسۇلمانلاردىكى، ئىنسانىيەت دۇنياسىدىكى ئاللاھ تەسەۋۋۇرىنى ۋە پەيغەمبەر تەسەۋۋۇرىنى، جۈملىدىن ئەڭ ئاخىرقى پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كىملىك تەسەۋۋۇرىنى ئىدىيىمىزدە تىكلەش ئايەتلىرىدىن بەھس قىلغان ئىدى. ئايەت. يەنىلا بۈگۈنكى ئايەتلەرنىڭ داۋامىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنسانىي ئايەتلەردىن بەھس قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ بىرلىكى ۋە بارلىقىنى، ئۆزىنىڭ بۈيۈكلۈكىنى، مالىكۇل مۈلۈكلۈكىنى، ئىنساننىڭ ئۇ بۈيۈكلۈك ئالدىدا لا شەي، ھېچبىر نەرسە ئەمەس ئىكەنلىكىنى، نەرسە دېگۈدەك ئەھۋالىمۇ يوق ئىكەنلىكىنى بايان قىلىش ئارقىلىق سۆز باشلىماقتا. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. بۇ ئاللاھ شۇنداق قۇدرەتلىك زاتكى، كېچىدە سىلەرنىڭ جانلىرىڭلارنى تاپشۇرۇپ ئېلىۋالىدۇ ۋە بىلىدۇ، بالنهار، كۈندۈزدە نېمە ئىش قىلىۋاتقانلىقىڭلارنى. ويعلم ما جرحتم، بىلىدۇ ئاللاھ، ما، ئانداق بىر نەرسىنىكى، جرحتم، قىلدىڭلار سىلەر، بالنهار، كۈندۈزدە. قۇرئان ئايەتتۇر، قۇرئان ئاياتى مەتلۇدۇر. كېچە بىر ئايەتتۇر. كېچىدە ئىنسانلارنىڭ ئۇخلىشى بىر ئايەتتۇر. كۈندۈزى بىر ئايەتتۇر. كۈندۈزى ئىنسانلارنىڭ كېچىدىن ئىبارەت بولغان ئايەتنىڭ ئىچىدە ياشىغان، ئۇيقۇدىن ئىبارەت بولغان ئۆلۈمدىن ئويغىنىپ، كۈندۈزگە ئۇچرىشىشى، كۈندۈزدە جانلىق ھەرىكەت قىلىشى بىر ئايەت. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين. ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىندۇر. خلق السماوات، ئاسمانلارنى ياراتماق. والأرض، زېمىننى ياراتماق. واختلاف ألسنتكم، سىلەرنىڭ تىللىرىڭلارنىڭ ئوخشاش قىلماسلىقى. وألوانكم، رەڭلىرىڭلارنىڭ پەرقلىق بولۇشى. إن في ذلك لآيات، ئەلۋەتتە ئاشۇنىڭدا ئايەتلەر بار. للعالمين، بارلىق ئىنسانىي ئالىمى ئۈچۈن، ئالەملەر ئۈچۈن. ومن آياته منامكم بالليل والنهار. بۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىدىندۇر. منامكم، سىلەرنىڭ ئۇيقۇڭلار، ئۇيقۇ ۋاقتىڭلار، ئۇخلاش زامانىڭلار، ئۇيقۇڭنىڭ ئۆزى. بالليل، كېچىدە. والنهار، ۋە كۈندۈزدە ھەرىكەت قىلىشىڭلار. وابتغاؤكم من فضله، بۇ كۈندۈزدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى مەرھەمەتلىرىدىن تەلەپ قىلىش ئارقىلىق ئۆزۈڭنىڭ ھاياتىي مەئىشىتى ئۈچۈن ھەرىكەت قىلىشىڭلارمۇ بىر ئايەتتۇر. إن في ذلك لآيات لقوم يسمعون. ئەلۋەتتە، جەزمەن ئاشۇنىڭدا ھەققە قۇلاق سالىدىغان ئىنسانلار ئۈچۈن، ھەقىقەتكە قۇلىقى ئوچۇق ئىنسانلار ئۈچۈن، ھەقىقەتكە قۇلىقى گاس بولمىغانلار ئۈچۈن ئايەتلەر باردۇر. ومن آياته يريكم البرق خوفا وطمعا. ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىدىندۇر، سىلەرگە چېقىن چاقماقلارنى ياغدۇرۇش ئارقىلىق، بۇلۇتلارنى سۇ ئىچۈرۈش ئارقىلىق ئاسمانغا كۆتۈرۈپ، ئاسماندىن سىلەرگە دانىمۇ دانە چۈشۈرۈش ئارقىلىق سىلەرنىڭ ھاياتىڭلارنى سۇغا باغلىشىمۇ ئاللاھ تائالانىڭ بىر ئايەتلىرىدىندۇر. فبأي آلاء ربكما تكذبان. ئەي ئىنسان، ئەي جىن، ئەي ئاللاھنىڭ غايىسى، مەقسىتى بولغان وما خلقت الجن والإنس إلا ليعبدون بولغان ئىنسان ئالىمى، جىننى ئالىمى، سىلەرنىڭ رەببىڭنىڭ قايسى بىرسىنى ساناپ بولىسىلەر؟ سىلەرنىڭ رەببىڭنىڭ قايسى بىرسىنى ئىنكار قىلىسىلەر؟ سىلەرنىڭ رەببىڭنىڭ قايسى بىرسىنى يالغانغا چىقىرالايسىلەر؟ شۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە كېچىدىن بەس قىلماقتا. كېچىدىكى ئۆلۈمدىن بىر بەس قىلماقتا. ھەر نەپەس بىر ھاياتلىق، ھەر تەنەپپۇس بىر ئۆلۈم، ھەر كېچە بىر ئۆلۈم، ھەر ئۇيقۇ بىر ئۆلۈم، ھەر ئويغىنىش بىر ھايات، ھەر كۈندۈز بىر ھايات، ھەر ئۇيقۇ بىر قەبرە، ھەر كېچە بىر قەبرە، ھەر ئويغىنىش بىر مەھشەر، ھەر كۈندۈز بىر قىيامەتتۇر. نېمانچە مۇنداق دەپ كېتىدىغاندۇ ئۇستاز دېيىشىڭلار مۇمكىن. مەنىكى ئاللا، ئۆزى دەۋاتىدۇ ئاللا. ھەي ئىنسانلار، بۇ سىلەرنىڭ كۆز ئالدىڭلاردىن دائىم ئۆتۈپ تۇرۇشى لازىم بولغان نەرسە بۇ. ئۆلۈم بىر مۆجىزە، ھاياتلىق بىر مۆجىزە ۋە ئۇيقۇ بىر مۆجىزە، كېچە بىر مۆجىزە، كۈندۈز بىر مۆجىزە. سىلەرنىڭ ئۇيقۇدىن ئىبارەت بولغان ھالەتتىكى ئۆلۈمنىڭ ماجازىي بىر قىسمىدىن كېيىن ئويغىنىپ، يەنە ئۆزۈڭنىڭ ھاياتىنى داۋاملاشتۇرۇشۇڭ بىر مۆجىزە بۇ. ئىللاكى سىلەر بۇنىڭ بىلەن ھەر كۈنى، ھەر سائەت، ھەر كۈنى سۈرۈشۈپ تۇرغانلىقىڭلار ئۈچۈن بۇ مۆجىزىنىڭ سىرلىرى سىلەرنىڭ ئالدىڭلاردا ئاشكارا بولۇۋاتىدۇ. بۇنى مۆجىزە خاراكتېرىگە ئىگە ئەمەس دەپ ئۆتۈپ كېتىپ قالىسىلەر، بۇ بىر مۆجىزە. ثم يبعثكم فيه. مانا شۇ، ئانىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنى قوزغايدۇ. شۇ كېچىدىن ئىبارەت بولغان، كېچىنىڭ بىر ماجازىي، ئۆلۈمنىڭ ماجازىي قىسمى بولغان ئۇيقۇدىن ئىبارەت بولغان شۇ كېچىدە ئۇخلاپ ئويغانغاندىن كېيىن، فيه، ئۇ كۈندۈزدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنى قوزغايدۇ. نېمىشقا؟ ليقضى أجل مسمى. سىلەرگە ئاللا تائالا تەرىپىدىن بىر ئەجەلى مۇسەمما بېرىلگەن ئىدى، مەلۇم. ليقضى، ئۇ ھۆكۈم قىلىنغاي، ئۇ تۈگىگەي، ئۇ داۋاملاشقاي. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنى قوزغايدۇ. ثم، ئاندىن كېيىن، ئەجەلى مۇسەمما ئادا قىلىنغاندىن كېيىن، ئۇ پۈتكەندىن كېيىن، إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپكىدۇر سىلەرنىڭ قايتىدىغان جايىڭلار. ئاندىن كېيىن ئۇ ئاللا سىلەرگە خەۋەر بېرىدۇ، بما كنتم تعملون، سىلەر ئەمەل قىلغان نەرسىنىڭ ھەممىسى بىلەن. بما، نەرسە بىلەنكى بولدۇڭلار سىلەر ئەمەل قىلىدىغان. يەنى سىلەر قىلغان ئەمەللىرىڭلارنىڭ ھەممىسى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە خەۋەر بېرىدۇ. ئۇنداقتا كۈندۈز ئامانەت، كېچە ئامانەت، ئۇيقۇ ئامانەت، سىلەرنىڭ ئەمەلىي ھەرىكىتىڭلار بىر ئامانەت. سىلەرنىڭ ئەمەس ئۇ. بەدىنىڭلارمۇ سىلەرنىڭ ئەمەس. تەنەپپۇس، نەپىسىڭلارمۇ سىلەرنىڭ ئەمەس. ئۇنىڭ ئىگىسى ئاللا. هو الذي وهو الذي. ئۇ ئاللاكى، ئۇ بەردى، ئۇ تاپشۇردى، ئۇ قوزغىدى، ئۇ ئۆلتۈردى، جېنىڭنى ئالدى. ئېنىڭدىن كېيىن سىلەرنىڭ ئەمەلىڭىزنىڭ ھەممىسىنى ئاللا تائالا خەۋەر بېرىدۇ. بۇنى سىلەر بىر ئىنسان ئۆزىنىڭ كىملىكىنى يېنىدا قىلادانلىرىنى ساقلاپ ماڭغاندەك ساقلاپ ماڭىدىغان، ئوغۇل بالا سائىتىنى قولىدا ئېلىپ ماڭغاندەك، قىز بالىلار گىلاپكىسى بىلەن زىغىرلىرىنى قۇلاقلىرىغا سېلىپ ماڭغاندەك، دائىم ئۆزى بىلەن بولۇش تېگىشلىك نەرسىلەر. وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظة حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون. ئۇ ئاللا ئۆز بەندىلىرىنىڭ ئۈستىدە قاھىردۇر، مۇتلەق ھۆكۈمراندۇر. ھۆكۈمرانلىق شۇكى، ئايەت ئۆزى شەرھلەۋاتىدۇ، شەرھى كېرەك يوق. ئاللا سىلەرگە نىسبەتەن بىر مۇھاپىزەتچىنى ئەۋەتىدۇ. سىلەر مېنىڭ كىرپىكىم، مېنىڭ نەپسىم، مېنىڭ تىلىم، مېنىڭ بۇرنۇم، مېنىڭ كۆزۈم مۇنداقلارغا ئوخشايدۇ دېمەڭلار. بۇنىڭ ھەممىسىگە ئاللا تائالا مۇھاپىزەتچى ئەۋەتىدۇ. بىر مۇھاپىزەتچىنىڭ مۇھاپىزىتى بىلەن بولۇۋاتقان ئىش بۇ. تىلنىڭ تېتىشى، كۆزنىڭ كۆرۈشى، قۇلاقنىڭ ئاڭلىشى سىلەرنىڭ ئۆزۈڭنىڭ ئىشى ئەمەس. ئاۋازنى قۇلىقىڭنى چىڭىتىپ قويۇپ، قۇلىقىڭنى بىر ئېچىپ بېقىڭ قېنى. ئوخشاش تۆشۈك. يا ئاغزىڭنى يۇۋا ئېچىپ بېقىڭ، ئاڭلامدۇ. قۇلىقىڭلارغا ماسلىقى بىلەن. تىلىڭنى تاتلىقلىقىنى بىلىدۇ، ئاچچىقلىقىنى بىلىدۇ، تۇزلۇق، تۇزسىزلىقىنى بىلىدۇ. ھە؟ قۇلىقىڭنى چېچىپ بېقىڭ شۇ ئاچچىق تاتلىق نەرسىنى. قۇلىقىڭنى بىلەلەمدۇ ئوخشاش گۆش. بۇرنۇڭلار مېزىلىك يا سېسىقلىقىنى بىلىدۇ. بۇرنۇڭنى چىڭ ئېتىۋېلىپ، قۇلىقىڭنى تۆشۈكتە تۇتۇپ باقمامسىلەر قېنى؟ مېزىلىك بىلەن سېسىقلىقنى بىلەمدۇ قۇلاق؟ وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. ئەگەر سىز ئەي ئىنسانلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىزگە بەرگەن نېمەتلىرىنى سانىماقچى بولسىڭىز، ئەسلا سانىيالمايسىز. إن الإنسان، بۇ ئىنسان ئەلۋەتتە ئۆز نەپسىگە زۇلۇم قىلىپ، ئالامەت بەك تۇزكوردۇر. كەففار، ئىنكارچىدۇر، تۇزكوردۇر. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. ئەگەر سىلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى سانىماقچى بولساڭلار، لا تحصوها، قەتئىي ساناپ بولالمايسىز. مۇمكىن ئەمەس. لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. دەريا دېڭىزلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى، قانۇنىيەتلىرىنى، نىزاملىرىنى، كەلىمات، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كەلىمىلىرىنى سانىماقچى بولسا، دەريا دېڭىزلارنىڭ سۇلىرىنى، رەڭ، دەرەخلەرنى قەلەم قىلسىڭىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى، ئامانەتلىرىنى، كەلىمىلىرىنى ساناپ بولالمايسىز. حتى إذا جاء أحدكم الموت. يۇقىرىدا دېدۇق ئىلگىرىدە، ھېچ نەرسە بىزنىڭ ئەمەس، بىز بۇنىڭغا ئىگە بولالمايمىز دەپ. ئىگە بولالىسا ئىدۇق، مانا ئاللا دەۋاتىدۇ. ھەتتاكى ۋاقتىكى كەلسە سىلەرگە ئۆلۈم، توففەتھۇ رۇسۇلۇنا. بۇ نەرسەڭنىڭ ھەممىسىنى بىزنىڭ ئەلچىلىرىمىز ئېلىۋالىدۇ. ۋەھۇم لا يۇفەررىتۇن. ئۇلار ھېچ نەرسىنى قويمايدۇ، ئەكسىك قويمايدۇ. گېلىڭىزدىن سۇ قۇيسا ئۆتمەيدۇ، ئۆلگەندىن كېيىن سەكراتتا. ئۆتەتتىغۇ ئۇ. ئاستا ئەر-ئايالنىڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئارقىسىغا پاختا قىستۇرۇپ قويمىسا، ئۇمۇ تۇتمايدۇ. نېمە دېمەك بۇ؟ ھەفەزە، سىلەرگە مۇھاپىزىكارلارنى ئەۋەتىمىز دېدى ئاللا. خوش، ئۆلۈم كەلگەن چاغدا ئۇنىڭ رولى يوقالدى. رولى يوقالغاندىن كېيىن پەرىشتىلىرىمىز ھەممىنى ئېلىۋالىدۇ. قولىڭىز تۇتماس، پۇتىڭىز باسماس، تىلىڭىز تېتىماس، ھە؟ گېلىڭىز ئىچىگە تارتماس، چىڭ تۇتىدىغان يەرلىرىڭىز تۇتماس بولۇپ قالىدۇ. فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين. خورازلىرىڭىز قىچقىرماس، مۈشۈكلىرىڭىز، ئارسلانلىرىڭىز مىياۋلىماس، كالا قويلىرىڭىز مۆرىمەس. ھەر نەرسىڭىز قالار. چۈنكى ئۆز رولىنى يوقىتار، مۇھاپىزەتچى قالماس. ئىللاكى ئۇ مۇھاپىزەتچىنىڭ ئورنىغا مۇھاپىزەتنى بۇزىدىغان، ئۇ ئامانەتنى ئالىدىغان كېلەر. ۋە ھەر نەرسىنى ئالار، ھېچ نەرسىنى نۇقسان قويماس. ئۆلۈم چېمپىيوندۇر. ئۆلۈم سەسسىز، ساداسىز، ئاۋازسىز چېمپىيوندۇر. ئۇ شۇنداق بىر چېمپىيونكى، بۇ چېمپىيون ئالدىدا نە گۈزەللەر گۈزىلى، نە چېمپىيونلار چېمپىيونى، نە پادىشاھلار، شاھىنشاھلار تىز پۈككەندۇر، ئېگىلگەندۇر، ئىلاجسىز قالغان، تەسلىم بولغان. ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين. ئاندىن كېيىن ئۇلارنىڭ ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپكە قايتىلىدۇ. مولاهم الحق، ئۇلارنىڭ ھەقىقىي مەۋلاسىغا قايتىلىدۇ. قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى أنت مولانا، هو مولاكم، ھە؟ دېگەن ئايەتلەر كۆپ-كۆپ كېلىدۇ. إلى الله مولاهم الحق، ھەقىقىي مەۋلايىڭلار ئاللاغا قايتىلىدۇ. مەۋلايىمىز ئاللاھتۇر. ئاللاھتىن باشقا مەۋلا يوقتۇر. ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم. مۇئمىنلەرنىڭ مەۋلاسى ئاللاھتۇر. كاپىرلارنىڭ مەۋلاسى يوقتۇر. ئۇنداقتا ئاللا ئۆزىنى بىزنىڭ مەۋلايىمىز دېگەن ئىكەن، بۈگۈنكى كۈندە بىزنىڭ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مەۋلانا پالانى، مەۋلانا پۇستانى، مەۋلانا ئۇ، مەۋلانا بۇ. ئاللاھتىن ھېرىقمامسەن يا؟ هو مولاكم فنعم المولى ونعم النصير. ئۇ ئاللاھ سىلەرنىڭ مەۋلايىڭىز. ئۇ نېمە دېگەن گۈزەل مەۋلا، ونعم النصير، نېمە دېگەن گۈزەل ياردەمچىدۇر. ألا له الحكم، ئۇ ئاللاھ ئۈچۈن ھۆكۈملەر، ھاكىملەر، ھاكىمىيەتلەر، ھەر نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. بۇ سۆزنى قېرىنداشلار، قۇرئاندىن باشقا كىتاب دېيەلمەيدۇ. ئاللاھتىن باشقا بىر زات دېيەلمەيدۇ بۇ گەپلەرنى. مۇمكىن ئەمەس، ئەسلاغا كەللا. بۇ ئايەتلەر بىر تەرەپتىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋەھدانىيىتىگە دالالەت قىلىدىغان كەۋنىي ۋە ئاپاقىي ئالامەتلەر ئىكەن، بۇ ئايەتلەر بىر تەرەپتىن قۇرئانى كەرىمنىڭ ھەقىقىي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى ئىكەنلىكىنىڭ بىر ئايەت ۋە دەلىل، مۆجىزىلىرىدۇر. بۇنداق بىر كەلىمە، بۇنداق بىر جۈملە پەقەت ۋە پەقەت ئاللاھنىڭ سۆزىدىلا، ئاللاھنىڭ كىتابىدىلا ئىبارە سۈرۈلەلەيدۇ، تۈزۈلەلەيدۇ خالاس. وهو أسرع الحاسبين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بولسا ھېساب ئالغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر. بۈگۈنكى كۈندە بۇرۇن قەلەم يوقتى. قومۇشلارنى قەلەم قىلىپ يازاتتى ئىنسانلار. چىراغ يوقتى، كىرسىندە ۋە پاختىلاردا چىراغ قىلاتتى. بۈگۈنكى كۈندە تەرەققىي قىلىپ نەگە كەلدۇق؟ ئاسمان زېمىن پەرقى بارمۇ؟ بۇرۇن كومپيۇتېرلار يوقتى. بىر ئادەملەرنىڭ دوسيالىرىنى، بىر ئادەملەرنىڭ دوكۇمېنتلىرىنى، ئارخىپلىرىنى دەپتەرلەردە ساقلايتتى. بۈگۈن ئۇ يوق. تىپ تىپ بولغۇچە ھەممە نەرسە چىقىۋاتقان. ئەمما ئاللاھنىڭچۇ؟ وهو أسرع الحاسبين. قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين. دە ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېگىن ئۇلارغا، ھەسرەتتە قالمىسۇن ئۇلار. من ينجيكم من ظلمات البر والبحر. سىلەرنى كىم قۇتقۇزىدۇ دېڭىز ۋە قۇرۇقلۇقنىڭ قاراڭغۇلۇقلىرىدىنكى، ئاجىز قالغان چاغدا سىلەر زار تەزەررۇ قىلىپ ۋە مەخپىي ھالەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى چاقىرىسىلەر. لئن أنجانا، ئەگەر كاشكى بىزگە مۇشۇ ئىشلىرىمىزدىن بىر نىجات قىلىۋەرگەن بولسا ئىدى، لنكونن من الشاكرين، بىز شۈكۈر قىلغۇچىلاردىن بولاتتۇق دەپ چاقىرىسىلەر. مۇشۇنداق چاقىرغان چاغدا من ينجيكم، كىم قۇتقۇزىدۇ سىلىنى؟ سىلەرنى. بۇنىڭغا بىر دېيەلىگۈدەك سىزدە جۈرئەت يوق. بۇنىڭغا دېيەلىگۈدەك، جاۋاب بېرەلىگۈدەك تىل يوق. چۈنكى ھەقىقەت خائىنلىرى سىلەر. سەن دەپ بەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. دېگىنكى، ئاللا، الله ينجيكم، من ينجيكم نىڭ جاۋابى. ئاللا ئۇ قىيىنچىلىقلاردىن سىلەرنى ئاللا نىجاتلىق بېرىدۇ، قۇتقۇزىدۇ. ومن كل كرب، ئېنىڭدىن باشقا ھەممە نەرسىدىن سىلەرنى ئاللا قۇتقۇزىدۇ. سىلەر يوغان سۆزلىگەن بىلەن سۇنى ئىچىپ، ئىچىدىغان چاغدا ئىچىپ، چىقىدىغان چاغدا چىقارمىساڭلار، تۆۋەندە كۆرىسىلەر ھەممە نەرسىنى. شۇنچىلىك بىر ئىنسان سىلەر. تاماقنى يەپ، يەيدىغان چاغدا ئوبدان تاماقلارنى، ناز-نېمەتلەرنى يەپ، چىقىرىدىغان چاغدا چىقىرالمىساڭلار، شۇ يەردە بىلىسىلەر. ومن كل كرب، ھەر بىر مۇشەققەتتىن بىز، ئاللاھ تائالا دەيدىكى، ھەر بىر مۇشەققەتتىن ئۇ قۇتقۇزىدۇ. ثم أنتم تشركون، ئېنىڭدىن كېيىن سىلەر قوپاق بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئورتاق قوشىسىلەر، شېرىكلەرنى كەلتۈرىسىلەر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى ئىلاھىيەتتە، ئۇبۇدىيەتتە، رۇبۇبىيەتتە شېرىكلەر پەيدا قىلىسىلەر ئاللاھقا. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەتنىڭ بىر زەئىپىنى، ئىنسانىيەتنىڭ بىر تەبىئىتىنى، بۇددىست، دىنسىز، ھەقىقەت دۈشمەنلىرىنىڭ بىر تەبىئەتلىرىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىزگە ئۇقتۇرۇپ بېرىۋاتىدۇ. ئاللاھ سىلەرنى ۋە بىزنى بۇنداق تەبىئەتلەردىن ئاللاھ ئۆزى ساقلاپ قالسۇن. بار ئىكەن، يوق ئىكەن، بېشىمىزغا كۈن چۈشسە ۋە چۈشمىسە، راھەتتە ۋە قىيىنچىلىقتا، بايلىقتا ۋە كەمبەغەللىكتە، بارلىقتا ۋە يوقلۇقتا، ئاچلىقتا ۋە توقلۇقتا، ھەرقاچان قەلبلىرىمىزنىڭ ۋۇلقانلىرىنى، ۋىجدانلىرىمىزنىڭ ئاۋازلىرىنى ئاللاھ، ئاللاھ، ئاللاھ قىلسۇن ئىلاھىم. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. دېگىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇ ئاللاھ قادىردۇر. شۇنىڭغا قادىردۇركى، ئەۋەتكەي سىلەرگە سىلەرنىڭ ئۈستىڭلاردىن بىر ئازابنى. عذابا من فوقكم أو من تحت أرجلكم. ياكى سىلەرنىڭ ئاستىڭلاردىن، پۇتۇڭلارنىڭ ئاستىدىنلا بىر ئازابنى ئەۋەتكەي. أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. ياكى ئەۋەتكەي سىلەرگە شۇنداق بىر ئازابنىكى ئاللاھ، ئۇ ئازاب شۇكى، سىلەرنى گۇرۇھ-گۇرۇھقا، جامائەت-جامائەتكە، پارتىيە-پارتىيەگە، يۇرت-يۇرتقا، گۇرۇھ-گۇرۇھقا، جامائەت-جامائەتكە ۋە مەزھەپ ۋە مەشرەپلەرگە، پارتىيە تەشكىلاتلارغا بۆلۈپ قويغان. سىلەر ئۆزۈڭ بۆلۈنگەنسىلەر دېمەكچى. ويذيق بعضكم بأس بعض. ئېنىڭدىن كېيىن سىلەر، سىلەرنىڭ بەزىڭلار بەزىڭلارنى تېتىتقان. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىزنىڭ ئۆزىمىزلا ئەينەكتە تاققىدە قويماقتا ئالدىمىزغا. ھازىرمۇ قۇرئان ئالەمشۇمۇلدۇر. قۇرئان زامانلار ۋە زەمىنلەر ئۈستىدۇر. قۇرئان زامان ۋە ماكانلار ئۈستىدۇر. زامان ۋە ماكاندىن ئاشقاندۇر قۇرئان. ھازىر نازىل بولۇپ دەۋاتىدىكى ئاللاھ، ئومۇمىي خەلققە، ئومۇمىي بىر جەمئىيەتكە، ئومۇمىي بىر مەدەنىيەتكە، ئومۇمىي بىر تارىخقا قىلىنىدىغان ئازابنىڭ ئىككى خىل بولىدىغانلىقىنى دەۋاتىدۇ ئاللاھ. بىرى تەبىئىي ئازاب، يەنە بىرى سوتسىيال، ئۆزىنىڭ ئىچىدىكى ئازاب. تەبىئىي ئازاب قايسى؟ ئۈستىمىزدىن، نەئۇزۇبىللا، لۇت ۋە ئۇنىڭدىن باشقا قەۋملەرنى ئاللاھ ئاسماندىن تاش ياغدۇرۇپ، ئابابىل قۇشلىرىنى ئەۋەتىش ئارقىلىق بەزىلەرنى ئازابلىغاندەك بىر ئازاب. بۇمۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ئازابى. ئىككىنچىدىن، ئاستىدىن چۈشىدىغان ئازاب. يەرنىڭ تەۋرىشى، سۇ ئاپىتى، كەلكۈن ئاپىتى كۆرمەيۋاتامدۇق دۇنيادا؟ نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىگە بەرگەندەك توپان ئاپىتى بۈگۈن ھەم مەۋجۇت. يەر تەۋرەش بىلەن ئۆلۈۋاتقانلار، تاغ پارتلاش بىلەن ئۆلۈۋاتقانلار، يانار تاغلارنىڭ ئەتراپىنى كۆيدۈرۈپ تارقىلىشى بىلەن ئۆلۈۋاتقانلار، دېڭىزدىن دولقۇن كېلىپ پارتلاتقۇچى بولۇپ ئۆلۈۋاتقانلار. بۇنىڭ دەلىلى ئەمەسمۇ؟ ئاللاھ ئۇنىڭغا قادىر. ئىككىنچى ئەڭ ئېچىنىشلىق بىر ئازاب، ھەر بىر پىرقە-پىرقە، گۇرۇھ-گۇرۇھقا بۆلۈنۈش. شيعا. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء. ئۆزلىرىنىڭ دىنلىرىنى بۆلگەن، ئۆزلىرىنىڭ دىنىنى پارچىلىغان ۋە ئۆزلىرىنىڭ دىنىنىڭ بىر پارچىسىنى دىننىڭ پۈتۈنى دەپ دەۋا قىلىپ تۇرۇپ باشقىلارغا ھۇجۇم قىلغان گۇرۇھبازلار، مەزھەپبازلار، مەشرەپبازلار، جامائەتبازلار، تەشكىلاتبازلار، قەبىلىبازلار، يۇرتبازلار. ئەمما داۋاسى مېنىڭ توغرا. داۋاسى مېنىڭ ئەڭ چېمپىيون. داۋاسى مېنىڭ ئاق. داۋاسى مېنىڭ ئەڭ ياخشى. داۋاسى مېنىڭ جەننەتلىك. جەننەتنىڭ ئادرېسى مەندە. جەننەتنىڭ بېلىتى مەندە. لست منهم في شيء. سەن ئۇلاردىن يىراق، ئۇزاق سەن ئۇلاردىن، مۇھەممەد ئەلەيھىسسالام. ئۇنداق ئىنسانلارنىڭ دىن بىلەنمۇ ئالاقىسى يوق، سەن بىلەنمۇ ئالاقىسى يوق، سېنىڭ ئۇلار بىلەن ئالاقىسى. نتلو عليك من نبإ موسى وفرعون بالحق لقوم يؤمنون. إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا. بىز ساڭا، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇسا ۋە فىرئەۋننىڭ خەۋەرلىرىدىن بىر ھەقىقەتنى بايان قىلدۇق. ھەق بۇ، بالحق لقوم يؤمنون. ساڭا ۋە ئىشىنىدىغان بىر قەۋم. نېمىتۇ ھەقىقەت؟ إن فرعون علا في الأرض. ھەقىقەت شۇ ئىدىكى، فىرئەۋن علا في الأرض. يەر شارىدا ھەددىدىن ئاشقان ئىدى. مەن ئۈستۈن، مەن ئىلاھ دېگەن ئىدى. دۇنيانى مەن باشقۇرىمەن دېگەن ئىدى. دۇنيا مېنىڭ دېگەن ئىدى. ھەممە ئىنسانىيەت مېنىڭ دېگىنىم بويىچە ماڭىدۇ دېگەن ئىدى. شى جىنپىڭغا ئوخشاش. بۇ يەردە فىرئەۋن مۇنداق بولغان ئىدى دېگەندە، شى جىنپىڭ مۇنداق بولغان ئىدى. قۇرئاننى سوتسىيالىزملاشتۇرۇشقا، ئىسلامنى خىتايلاشتۇرۇشقا، قۇرئاننى خىتايلاشتۇرۇشقا، دۇنيانى غەرب ئەمەس، مەن باشقۇرىمەن دېيىشكە، دۇنيانىڭ خەرىتىسىنى ئايرىم سىزىمەن دېيىشكە ئېلىپ بارغان ئىدى بۇ. بۇ بىر سۈپىتى. وجعل أهلها شيعا. بىز باشقۇرۇۋاتقان رايونلارنىڭ خەلقلىرىنى گۇرۇھ-گۇرۇھقا بۆلگەن ئىدى، ئات قويغان ئىدى. قازاق، قىرغىز، ئۆزبەك، ئۇچى، بۇچى، ھە؟ پرولېتارىياتچى، كەمبەغەل، تۆۋەن ئوتتۇرا دېھقان، ھە؟ زۇلۇمگەر، باي، ئۇ بۇ. ئېيتىۋالساڭلار بولدى بۇنى. شىئە، مانا مۇشۇ يەردىكى شىئە شۇ. ئاللا تائالا بۇنى ئازاب دەۋاتىدۇ. بۇ پىرئەۋننىڭ قىلىقى ئىدى بۇ ئەسلىندە. گۇرۇھ-گۇرۇھقا بۆلۈنۈش. ئۇ يەردە ئالتە تال، بۇ يەردە بەش تال، ئۇ يەردە 10 تال، بۇ يەردە بەش تال، بۇ يەردە ئالتە تال. ۋاي، ئۇنىڭ ئىسىملىرىنى چىقىرىۋالغان. بەرراقە، ئالامەت، ئالتۇن ھەرىلەر بىلەن ھەرىلىرىلگەن. كۈمۈش قەلەملەر بىلەن يېزىلغان ئۇنىڭ يۈزىسى. شىئە، گۇرۇھ-گۇرۇھقا بۆلۈنگەن. وأن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون. فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون. فذرهم في غمرتهم يعمهون. بۇ ئۈممەت بىر ئۈممەتتۇر. بۇ ئۈممەت بىر ئۈممەتتۇر. بىرلىكى بىلەن ئاللاھقا تەقۋادارلىق قىلىدىغان بىر ئۈممەتتۇر. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. سىلەرنىڭ ئېتىقادىڭلار تەۋھىدتۇر. بىرلىك، ئىتتىپاقلىق، ئىناقلىق، بۆلۈنمەسلىك تەۋھىدنىڭ سوتسىيال بىر قىسمىدۇر. تەۋھىد ئېتىقادىي قىسمى بولسا، ۋەھدەت، بىرلىك، بۆلۈنمەسلىك، شىئە، شىئە بولماسلىق، شىئەگە بۆلۈنمەسلىك ئىجتىمائىي تەۋھىدتۇر. سىزدە ئىجتىمائىي تەۋھىد بولمىغان بولسا، تەۋھىدىڭىز نۇقسان دېمەك. تەۋھىدىڭىز تاكامۇللاشقان بولسا، سىزدە ئىجتىمائىي، سىياسىي ۋە سوتسىيال بىر بىرلىك، ۋەھدەت بىرلىك بارلىققا كېلىدۇ دېمەك. ئەڭ يامىنى بۇدۇر. دۈشمەندىن ئۆتكىنى ئۇ دۈشمەننىڭدۇر. ئىنسان ئۇنىڭدىن قورقماس. ئۇ دۈشمەن دەر. ئەمما دوست سىياقىغا ئۆتۈۋېلىپ، دوستلۇق تونىنى كىيىۋېلىپ، بىزلىك بىزدىن ئىكەنلىكىمىزنى جاكارلاپ تۇرۇپ، ئارقىدىن سالغان پىچاق، ئارقىدىن سوققان نەيزە ئىنساننى ئىككىنچى قېتىم ھاياتىغا قايتىشقا پۇرسەت بەرمەس. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا ترجعوا بعدي كفارا، لا ترجعوا بعدي كفارا يضرب بعضكم رقاب بعض. مەندىن كېيىن ئۆزۈڭلارنى تاشلاپ كۇپپارلارغا مۇراجىئەت قىلماڭلار. بىرسى بىرسىڭلارنى ئۇلارغا شىكايەت قىلماڭلار. بىرسى بىرسىڭلارنى ئۇلارغا چاقماڭلار. شۇ ئارقىلىق بىرسى بىرسىڭلارنىڭ جېنىنى ئاتەش بىلەن ياقماڭلار. سىلەر بىرسى بىرسىڭلارنىڭ گەدىنىگە پىچاق بولماڭلار. نېمە بولدى بۈگۈن؟ 70 يىلدىن بۇيان مۇسۇلمانلار دۇنياسىدا 100 ئادەم ئۆلگەن بولسا، 90ى مۇسۇلمان، شۇ 90نى مەن مۇسۇلمان دېگەنلەر ئۆلتۈرگەن. مەن ئىچكىرىلەپ كەتسەم يامان جىق ئىسىملىرىنى دەپ كېتىمەن. ئۇمۇ مەن مۇسۇلمان دەيدۇ، بۇمۇ مەن مۇسۇلمان دەيدۇ. ئەمما ئات قويدى-دە. بەزىسىنى مۇرتەت دەيدۇ، بەزىسىنى باغىي دەيدۇ، بەزىسىنى بىدئەتچى دەيدۇ، بەزىسىنى بۇ كاپىر دەيدۇ، بەزىلىرىنى ئۇنىڭ بۇنىڭغا چىقىرىدۇ، ئىسىم قويۇپ يەيدۇ. چۈنكى مۈشۈك بالىسىنى يېگەن چاغدا ساچقاندەك يەرمىش. چۈنكى مۈشۈك بالىسىنى يەۋاپتۇ دەيدۇ. ئەۋۋەل مۇنداق ئەتراپقا قاراپ ساچقان دېگەن ئىسىمنى قويۇۋېتىپ، مۈشۈكنىڭ بالىسى ساچقانغا ئوخشايدۇ ئەمەسمۇ؟ ئېنىڭدىن كېيىن پەتىۋا چىقىرىپ يەرمىش. بۈگۈنكى كۈندە پەتىۋالار ئېنىق. پەتىۋاچىنىڭ پىچاقلىرى بەك ئىتتىك. بۈگۈنكى كۈندە ئاپئاق غوجىدىن خاپىلايمىز بىز. نۇرغۇن ئالىملار ئۆتەرگەن ئاشۇ يەردە. بۈگۈنكى كۈندىكىلەرنىڭ قولىغا ئاپئاق غوجىدەك بىر ھاكىمىيەت چىقىپ قالغان تەقدىردە، ۋاي ئىللاللا دەپ دېگۈسى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ يەردە ئالاھىدە ئىنسانىيەت دۇنياسىغا بېرىلىدىغان ئازابنىڭ بىرى ئاللا تائالا تەرىپىدىن ئۈستىدىن ئاستىدىن بېرىدىغان ئازاب ئىكەنلىكى. يەنە بىرى ئىنسانلارنىڭ، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ شىئەگە، گۇرۇھقا، پارتىيە، تەشكىلاتقا، ھەر خىللارغا بۆلۈنۈش ئارقىلىق ھېچقايسى بىرسى بىرسىنى ئېتىراپ قىلمايدىغان، ھەممىسىنىڭ داۋاسى بىر، ئەمما نۆۋىتى كەلگەن چاغدا مېنىڭ توغرا دەيدىغان، كل حزب بما لديهم فرحون. ھەر بىرى ئۆزىنىڭ ھۇزۇرىدىكىنى خوشلاپ ئالدىغا چىقىدىغان، فەرىھۇن. ئۆزىنىڭ ھۇزۇرىدىكى بىلەن خوش بولىدىغان، پەخىرلىنىدىغان، شەرەپلىنىدىغان، باشقىلارنى ھېچ سانايدىغان، باشقىلارنىڭ ئۈستىگە دەسسىسىمۇ، يەنە ئاللا ئۈچۈن بولىدىغان گەپ ئۇ. مىللەت ئۈچۈن بولىدىغان، ۋەتەن ئۈچۈن بولىدىغان. ۋاي بە! يېرى كەلگەندە دېۋالاي قېرىنداشلار، ئايەت بولغاندىن كېيىن. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن بەھس قىلماقتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بۇمۇ بىر ئازاب دەيدۇ. بۇ بىر ئازاب. شۇڭا سابىت داموللامنى خوجانىياز ھاجى تۇتۇپ ئېلىپ، ياغا چارۋىغا سۆرىتىپ، ئاشۇ مارالبېشىغا كېتىۋاتقان چاغدا زېرىپقار ھاجىم بىلەن ئىككىسى ئوتتۇرىسىدا جىرجىس ھاجىم. بىر ھېكايە بار. بۇ ھېكايە نېمىنى بىلدۈرىدۇ دېسە، دۈشمەننىڭ ياندىن ئۆتىدۇ، دوستنىڭ جاندىن دېگەننى بىلدۈرىدۇ. تۈمى بىلەن ئالتۇننىڭ ھېكايىسى. شۇڭا تۈمى بىلەن ئالتۇننىڭ ھېكايىسىنى جايىدىن تېپىپ ئوقۇۋالساڭ بولىدۇ. گەپ بىراز ئۇزاپ كېتىدىغاندەك تۇرىدۇ. انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. بۇنى ئايەت دەۋاتىدۇ ئاللا. قارا، ئەي مۇخاتەب، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كيف نصرف الآيات لقوم يفقهون. كىچىككىنە بىر چۈشىنىدىغان ئىنسانلار ئۈچۈن. يەپقەھۇن پىقھىدىن چىققان. پىقھى دېمەك، ئۆتكەن سۆزلەنگەن نەرسىلەردىن بىر چۈشەنچە ھاسىل قىلىپ، شۇنىڭغا لايىقىدا جازا ۋە مۇكاپات بېرەلەيدىغان بىر قانۇننىڭ ئۆزىنى پىقھى ياكى تەپەققۇھ ياكى پەكىھ، قانۇن چىقارغۇچى ئالىمنى ئالىم دەيمىز، پىقھىنى قانۇن دەيمىز، ۋە پىقھى تەپەققۇھ دەيمىز. مۇشۇنچىلىك بىر نەرسىنى چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن بىز ئايەتلىرىمىزنى ئەنە شۇنداق قايتا-قايتا ئۇلارغا بايان قىلىمىز. ياكى نۇسەررىفۇل ئايات دېگىنى پەرقلىق بىر شەكىلدە، ئوخشىمىغان بىر شەكىلدە، ئوخشىمىغان ئۇسلۇب، ئوخشىمىغان ئىبارە، ئوخشىمىغان جۈملىلەر بىلەن بايان. نېمىشقا؟ لەئەللەھۇم يەفقەھۇن. بۇلار چۈشەنسۇن ئۈچۈن. وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل لكل نبإ مستقر وسوف تعلمون. ۋەھالبۇكى ئۇنىڭغا سېنىڭ قەۋمىڭ، سېنىڭ خەلقىڭ، ۋەھالبۇكى ئۇ ھەق ئىدى، ئۇنى يالغانغا چىقاردى. قۇل، دېگىنكى ئۇلارغا، لەستۇ ئەلەيكۇم بىۋەكىل، مەن سىلەرگە ۋەكىل ئەمەس، مەن سىلەرنىڭ ۋاكالەتچىڭلار ئەمەس. ئىن ئەلەيكە ئىللەل بەلاغ، ۋە ما ئەلەينا ئىللەل بەلاغۇل مۇبىن. لەستە ئەلەيھىم بىمۇسەيتىرىن ئىللا مەن تەۋەللا ۋە كەفەر، فەيۇئەززىبۇھۇللاھۇ ئەزابەل ئەكبەر. بىزنىڭ ئۈستىمىزدىكى پەقەت ھەقىقەتنى يەتكۈزۈشتۇر. ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېگىنكى ئۇلارغا، مەن سىلەرنىڭ ۋەكىلىڭلار ئەمەس، ۋاكالەتچىڭلار ئەمەس، سىلەرگە ۋەكىل ئەمەسمەن. نىئمەل مەۋلا ۋە نىئمەل ۋەكىل. ئاللاھتۇر ۋەكىل. مېنىڭ ئۈستۈمگە پەقەت ۋە پەقەت ھەقىقەتنى يەتكۈزۈشتۇر، دېگىن. لىكۇللى نەبەئىن مۇستەقەررۇن ۋە سەۋفە تەئلەمۇن. شۇنداق بىر ھەقىقەتنى ئۇلارغا ئوتتۇرىغا قويغانكى، لىكۇللى نەبەئىن، ھەر بىر خەۋەرنىڭ، ھەر بىر ھۆكۈمنىڭ، ھەر بىر ئىشنىڭ مۇستەقەررۇن، قارار ئالىدىغان جايى باردۇر. بولىدىغان ۋاقتى باردۇر. ئىجرا قىلىنىدىغان زامان ۋە ماكانى باردۇر. ۋە سەۋفە تەئلەمۇن، پات پۇرسەتتە بىلىسىز سىلەر. ۋە لەتەئلەمۇننە نەبەئەھۇ بەئدە ھىن. ۋە سەيەئلەمۇللەزىنە زەلەمۇ ئەييە مۇنقەلەبىن يەنقەلىبۇن. ۋە لەتەئلەمۇننە نەبەئەھۇ بەئدە ھىن. پات پۇرسەتتە بىلىسىز سىلەر. ئۇنىڭ خەۋىرىنى ئەڭ قىسقا زاماندا، ئەڭ يېقىندا بىلىسىز سىلەر. فَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. ئەي پەيغەمبەر، ئەي پەيغەمبەرنىڭ ۋارىسلىرى بولغان ئۆلىمالار، ئەي قۇرئان ئەھلىلىرى، سىلەر كۆرگەندە بىر ئىنسانلارنىكى بىزنىڭ ئايەتلىرىمىز توغرىسىدا بولمىغان، بولمىغۇر سۆزلەرگە چۆمگەن چاغدا، ئاللاھنىڭ دىنى، ئاللاھنىڭ ئايىتى، ئاللاھنىڭ كىتابى بولغان قۇرئانى كەرىم توغرىسىدا ئاغزىغا كەلگەن نەرسىنى سۆزلەشكە چۆمۈپ كەتكەنلەرنى كۆرگىنىڭدە، فَأَعْرِضْ عَنْهُمْ، ئۇلاردىن ئۇزاق بول. يا قولۇڭ بىلەن ياكى بولمىسا تۈزەت، تۈزىتىشكە تىرىش. ئەگەر تۈزىتىشكە قادىر بولالمىساڭ، قوپاپ كەت. حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ. ئۇلار ئاللاھ تائالانىڭ دىنى بىلەن ئوينىشىدىغان، كالامى بىلەن ئوينىشىدىغان، ئاللاھ تائالانىڭ ئايەتلىرى بىلەن ئوينىشىدىغان سۆزدىن باشقا بىر سۆزگە ئۆتكۈچىلىك. ئەگەر ئۇنداق قىلمىساڭ، وَإِمَّا، ئۇنداق قىلمىساڭ، سېنى شەيتان ئۇنتۇرغاي. بىر قېتىم ئاپلا خەپ كەلدى دەسە، ئىككى قېتىم ئاپلا خەپ كەلدى دەسە، ئۈچ قېتىم دەسە، تۆتىنچى قېتىمدا ئۇنتۇپ قالساڭچۇ؟ ئۇلار بىلەن بىللە چاۋاك چېلىپ قالساڭچۇ؟ ئۇسسۇل ئويناپ سالساڭچۇ بىللە؟ داڭقا-دۇمباقنىڭ، مۇزىكىنىڭ، ناخشىنىڭ تەسىرىدە. فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. ئۇنداقتا بۇ ۋەز-نەسىھەتتىن كېيىن سەن ئۇلار بىلەن ئولتۇرما. كىم ئۇلار؟ مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. زالىم خەلقلەر بىلەن. ئاللاھنىڭ ئايىتىنى ئوينايدىغان، دىننى ئوينايدىغان، ئاللاھ تائالانىڭ ئايەتلىرىنى مەسخىرە قىلىدىغان، ئاللاھقا جەڭ ئېلان قىلىدىغان بۇنداق ئىنسانلار بىلەن بىر سورۇندا ئولتۇرما. ئاللاھ تائالا دەۋاتىدۇكى، ئەي مۇئمىن، ئەي مۇسۇلمان، قۇرئاننىڭ قەدىر-قىممىتىنى ئۆزۈڭ، ئىمانىڭنىڭ قەدىر-قىممىتىنى ئۆزۈڭ بىل. ئۆزۈڭ بىلكى باشقىلاردىن. بۆرە بىلەن پاقلاننى، چىل بۆرە بىلەن يەنە بىر نېمىنى، ئىت بىلەن ئاسلاننى، مۈشۈك بىلەن چاشقاننى بىر يەردە قويغاندەك بولاپ كەتسەڭ، قانداق پەرقىڭ قالىدىكى ئۇلاردىن؟ شۇنىڭ ئۈچۈن سەن ئۆزۈڭگە ئۆزۈڭ ھۆرمەت قىل. ئىمانىڭغا ئۆزۈڭ ھۆرمەت قىل. دىنىڭغا ئۆزۈڭ ھۆرمەت قىل. قۇرئانىڭغا ئۆزۈڭ ھۆرمەت قىل. شۇنداق دېگەن بولا بۇ، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، قېرىنداشلار. بۈگۈن دەرسىمىز مۇشۇ يەردە توختايلى. ۋاقىتمۇ بىر جايغا باردى. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.